السلام علیکم یوٹیوب دوستاں۔ دوستاں، مئے مرشی قصہ ہستیں بادشاہ رانی اور سونے مرغ ءِ۔ کہ سونے مرغ شوں بیتہ، بادشاہ رانی شوں، مطلب، ہمیشانی چے قصہ میں چے کہانی ہے، ہمیشی ہم مرشی قصہ اندر بیان کنوں۔ دوستاں، یک ایسا بادشاہ یا، بادشاہ تو اللہ پاک ذات لیکن دروغ دنیا بادشاہ یا۔ گڑا مردا بادشاہ یا، وقت گزرانا، ٹائم گزرانا، مردا مطلب سائے بچ کٹتا۔ سمجھا زیر و شاباز غلط کو مزن بیتے، مڑ بیتے، جوان بیتے۔ خیر، اے مردا مطلب کسائیں بچہ را مہر نہ دا۔ ہما مزائیں دوئیں بچ کستے، ہما مطلب مہر داتی، مطلب بادشاہی، مطلب بادشاہ سمجھتی۔ بادشاہ دلا دے مطلب ہمیں سوچ خواہش کہ بھائی وقت میں مطلب بادشاہ بیتگاں دے، مزائیں دوئیں بچ بادشاہ با۔ آ کسائیں بچ میں مطلب ہچ کارا نہ، ہچ لائقا نہ۔ آرگا مطلب سونا ہی نہیں، اپو ہی نہیں، ہمان دے است، لیکن چونکہ وہاں شوق یکے بخت گون نہ، لیکن مطلب بخت گون نہ سمجھے، اگر کہ مطلب پتا دوست مہ سمجھے، چو ہمیر کے۔ آرگا پو ہے سارے لین ہمان دے است۔ وقت گزرانا ہما محلی یکے است تھی، مطلب ڈگار ہے، پسال رکھوا۔ ہما یار شہرو من آتکا، اشتی بادشاہ سلامت دوشی، ما چونکی دے داتا، لیکن یا مرگے است کہ میں پسالا ورگ تباہ کنگا۔ بادشاہ اشتی تڑ چونکی نہ دیگا، اشتی بادشاہ سلامت، میں یا مردہ چونکی دے گا، لیکن پریش پا من اشتا واب گرگا۔ او، ما واب سگا، مطلب مکہ چو 5 منٹا واب سگا، دیگر تو آگا بیگا ملک تباہ ہے۔ گوشتے ٹھیک ہے، بادشاہ کر دیا دومی، مطلب کہ بادشاہ اعتبار استا ہما مالی مزورا دیندے کہ بھائی مرشی تب رو پسلے علاقہ۔ ہاں، مچ ٹھیک ہے، ہاں، مچ تب پسلے سرا نشتا، نشتا، سجو شپا علاقہ مڑ بانگا تے 5 بجا تے نشتا، دیتے نی 5 بجا بیتا، ہچی نیستے۔ آ وقت مطلب کری گھنٹہ ہے دیا کہ مطلب آ وقت 6 بجا کڑ بیتا، دیتے لے پسلا ساگے بیل بیتے گے۔ گڑ تو بانگ بیتا، بانگ اشت بادشاہ، بادشاہ اشت ادا علاقہ، اشت بادشاہ سلامت، ما 5 بجا وقت گا، مطلب جو کلاک کے دیا کہ وقت گا، دے گڑ تو کڑ بیتا، ساگے پسلا بیل بیتے گے۔ بادشاہ اشت، ہمے چے ساداری، چے مرگے سجو شپا ڈیوٹی دے گا، لیکن گڑد بیل بھی کنا۔ بادشاہ گڑد چے کارا کنے، اشت ہمے مرگ کھائے گیڑ ہمیشی، مطلب کھائے ہمیشی رکھ کان۔ بادشاہ مزائیں بادشاہ، بادشاہ سلامت ہمیشی مور رواں۔ اشت ٹھیک ہے تبرا۔ مزائیں بچ روگا دا مرگا، مطلب مڑ ساگی کارے، مطلب شپاش تو پدیش پائے، مطلب کمے کبابا جونٹا اتکا، مطلب آگا کبیتا ساگی ملکا بیل بیتی گئے۔ دگر تو اتکا ساگی قصہ گڈی نمبر بچ، بادشاہ مر رواں اشت برا۔ گڈی نمبر بچ روگنی۔ دے مطلب ہمیر گا ساگی کم میں باز کشفا، مطلب کہ مطلب واب جوٹا اتکا دے ساگی ملک بیل بیتا۔ اے مڑ گڑتا اتکا مانگا بادشاہ پول تو سے دے اشتی بادشاہ سلام ساگی ملک بیل بیتا۔ بادشاہ پریشان بیتا، مطلب عام رعایت یا خدائی چی مرگے چی احساسی ہے کہ مطلب مرگا چونکی مرد دے گا، لیکن گڑا مرگا گندگا نہیں، مرگا اتکا بیلا کنگا۔ بادشاہ کسائیں بچ اشتی بادشاہ سلامت ہر کہ اجازت دے تو مر رواں۔ گوشتے یا جوائیں جوائیں مرداں تے مزائیں براتاں، باقی جوائیں جوائیں مرداں اشتو ہچی کتنو تر مرگ گرے، اشتی من اجازت دے تو مر رواں، اشتی برا۔ اے مردا چے کارا کنے تھی تیر کمنا زیر گئے، زامبار زیر گئے۔ بسم اللہ کنے سٹاں روگا ملک سرا بگا نند گئے۔ اے نشتا، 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 سجو شپا داتاں کہ بانگا تانی اے مردا مطلب پیشی شپا، پدی شپ گوشئے یا مطلب سری شپ گوشئے۔ اے مرد سری شپا مطلب اد کلاکے کچا، کلاکے کچا مردا واب کتا، پدی شپا مردا واب نہ کتا۔ اے من لکھتا چپتا بیتا سائیڈیا نشتا، ہما کہ ہندیا مطلب ہما کہ نشتا یا وقتا ہما ہندا مڈو وری گدے مرگا براوری ایر کنے گندک مطلب مرد وپتگے۔ اے من لکھگا چپگا نندگے بارے دیتی مرگے اتکا، مرگ مطلب مکمل سون نے گئے۔ دوستا سون مرگا تو نبی ہے، لیکن انہی کہانی ہے، قصہ بیٹا تھی کہ مطلب دانا تے ذہن اظہار کتا، مطلب یہ قصہ ٹائیں تے۔ گڑا سونے مرگے اتکو ملک بیل کنگے، اشی ہمو تک تا جدا کہ تیر کمان۔ تیر کمان را مرگا تا بال کتا خیری، مرگا یہ پر ارمان اتکا پر پرشتا کپتے۔ پر پرشتا کپتے، اے مڑ بانگ بیتا، بانگا ہما پر را زیرگا روگا۔ بادشاہ گوشتی، بادشاہ سلامت، ہمیں مرگ سے سونے مرگ مکمل۔ دوشی مرگ اتکا من تیر کمان جتا، مرگ لو دارتا، لیکن تیر کمان ہمیں مان اتکا مرگ تا بچتا، اشتانی سونے مرگ ہے، چون بی۔ مرگا تو پدا ترستا، لیکن پرے ارمان اتکے یا پرے پرشتئی۔ او پرے شما درتا آرتا۔ بادشاہ کے پر دیتا لے علاقہ جائی دے سونے مرگے نا۔ سونے پرے دا ظاہر کر سونے مرگے۔ بادشاہ علاقہ ترستے ہمیں سونے مرگا من کھائے کاری دا۔ بادشاہ مزائیں بچہ در دا تکڑ بھی ترستے پا ہمیں سونے مرگا مکارا۔ گوشتے ترا اجازت ہے۔ برو بیاری۔ اے مردا گھوڑا ہے زرتا دنیا اڑجینے پرکتئی۔ درکتک نی دنیا زیرا تو وراں چراں مطلب رواں مرگ پولاں۔ اے مرد دنیا زرتا درکتا پندا گرانا، سفراں گرانا، چیرانا، ورانا، چرانا، مطلب وقت باز کم اشتو، گا مزائیں جنگل یا مزائیں ہندیا پوجتا۔ ہمودا کہ مشتو پوچھتا تا ہمودا دیتے مطلب مچ ہے بر بیوان جھنگ ہے۔ اے ہمدا دلا کپت اوشتی یار یکے مزن درشکے اوشتی برو ہمے درشک سا مطلب ہمے درکا ساعت نی شپنا مطلب بیگا پار بیتی ساعت ضرورت نہ، لیکن درکا ہمے برو سائی کنا گڑا دروا گاندے پولاں۔ اے مرد کشتا ہمودا نشتا تا آ وٹا دوئیں مردے پولتا اوشتی تھاں گورگا آواز آتکا، اے مردا اینگو دیست تک است کست نے۔ اگاں دے آواز اتک اوشتی تھاں گورگا، اے مردا کرتا ولدی داتا اوشتی متار پلے روگا، لیکن تاست کھے ظاہر بی۔ آ ظاہر بیت اوشتی مطلب پولا کھائے روگا، منا اوشتی تک کھائے، منا مطلب کہ پولا کنگا اوشتی اما سا جنی ہاں۔ گوشتی ٹھیک ہے، تا جنی اوشتی اما مسافری آ روگا، ہمیرگا ما سونے مرگے پولگا۔ پندیڑا انی اتکا اوشتی درکا سائی کنا گڑا، اگاں دے بس ہوئے پولا۔ گوشتی انی تک سائی نشتگے تا ما سا جنی ہاں، لیکن مطلب یہ وصیت کنا، ادا دزی دومی ہلک دنی، تا ہچن دشتہ دنہ وے، ادا کمے دیم آگا پند کنا دو کھائے کوٹی۔ ہما دوئیں کوٹی ءَ یکے است، کانیں کوٹی ءَ، مطلب، برے ہما کوٹی ءَ مردم بلا کس نے تا برو ہما کوٹی ءَ شپا رہے، ہما وٹا، ہما وٹا کوٹی ءَ، نوخیں کوٹی ءَ، بنگلہ ءَ سم بلڈنگ ءَ، ہما اندرا، مطلب، شعر ءَ، ناچ ءَ، تو جھمر ءَ، شراب ءَ، جوا ءَ، ورگ ءَ، چرگ ءَ۔ ہما کوٹی ءَ ترا روگی نہ۔ تا مطلب ہما برے کوٹی ہما رائے بانگا درکتے مرگ پولگا برے اوشتی ٹھیک۔ بادشاہ مزائیں بچا اوشتی ٹھیک ہے، اے مردا روانہ بیتا پندا گرنا ہمودا کت کہا بلی جائی ہمرگا جنہ نشک داتگا ہمرگا دو کوٹیاں ہندے۔ اے مرد کو ہما برے کوٹی، اے برے پوچھتا نشتا اگر تو آ کوٹی پرا دیستے، آ یا ناچ ہیں، جھمر ہیں، کنجری نچگاں، شاعر ہیں، جوا ہیں، اصل ورگ ہیں، چرگ ہیں، سجیا، کبابا، اصل لیک کنے، شرابا۔ ایشی دلا کپتہ بلی، من بادشاہ بچے، من سجو شپا بر رکھو، من چی ویلے۔ من پہ جن گوشتی، ہم گو مر ما، اودا متنی کر انسان جن آلا من چیا گوشت بیا کہ برواں۔ اے مرد چکر رکھنا، بسم اللہ کنگا۔ رگا ما کمرہ پہ گیا، ما کمرہ کے پیسہ اے مرد سک بیتا۔ اے سک بیتا، خیر سک دی بیتا، یک کے تما مطلب کمرہ اندر سن نشہ یا مرگے۔ کہ اے مرد درکھ پر درا دلا نہ گوشتا، ہمودا نشتا، ہما دنیا ارجن تا گونا تی، ہما جوانی جنگا، ورگا، چرگا، کنجریاں، ایشی اش گوشتک من چے کارات کو، چے پات کو۔ اے تا خیر ہمودا نشتا، وقت گزرتا، ٹائم گزرتا، مہینہ بیتا، ڈیڑھے بیتا، بادشاہ دیتا، نیاتکا کسائیں بچہ گوشتا، گوشتا، درمیانی گڈی نمبر۔ گوشتی بادشاہ سلامت منا دا اجازت، مر ما ادا دے پولاں، مرگا دے پولاں، گوشتی ترا اجازت برا۔ اے مردا ساگے جڑتا گھوڑا ہے، مطلب دنیا ارجین پر کتگ تے، درکتا مردا۔ درکتا اے مرد ساگے پنداں گرانا، چیرانا، وقتاں کٹانا، ورانا، چرانا، ساگے اتکو ہما جنگلا پوجتا ہمودا۔ اے مردا جنگلا کشتا نشتا تا درکا سائی کنا، دگہ پندا کنا روان دے مردمے کسے پولاں کو مطلب شپرا۔ اے مرد اتکو ہمودا نشتا تا ساگی جن آتکو پولتا، اوشتے کھائے اتھاں گورو گائے، مرد اوشتے بلی مت ہر کسے اصل لیکن تک کھائے اوشتے ہم جنی ہاں۔ گوشتی، "اتہ جنی اتہ ٹھیک ہے، مر روگا ہمیرگے سونے مرگے ہمائی پولگا۔" گوشتی، "یار سونا مرگا پولگا روگا ٹھیک ہے، نی تہ دیم روے وشوں دنے، ہلک دنے، ہچ شے نے تہ انسانیت مطلب ایک رائے دنا۔ دیم روے دو کوٹی ہیں، یکے کوٹی ہے کہنے، یکے نوخیں کوٹی ہے، ہما کوٹی اندرا ناچ ہے، گانا ہے، شاعر ہے، کنجری ہے، نچگ ہے، شراب ہے، ورگ ہے، جوا ہے، سجی ہے، کباب ہے، لیکن ترا ہمودا روگی نہ، ترا ہما کہ جندا تھی ورگے گونڈ تھی ہما ورگا ور۔ اے وٹا کہنے کوٹی یکے است ہما کوٹی اندرا رہے۔ بانگا تے در کمرہ مرگا پول۔ اے بندر سے ٹھیک ہے۔ اے سٹانا ہمودا روگا دیتی یار۔ یہ برش تو کانے کوٹی پہ تا کرتا دیتی یار۔ اے علاقہ مطلب میں کانے کوٹی نشتے ہیں، بادشاہی چکے ہیں۔ اودا اکر انسان ورگ ہے، چرگ ہے، مزہ ہے، ناچ ہے، گانا ہے، شراب ہے، جوا ہے، دبر گوس ہے۔ میں اے دا ارد کپتے آں، اکر مردم میں اے دا یکی چے کپتے۔ میں پہ جن گوشتی آ مردم اشارے ما اودا نہ روگا۔ آ تہ جنے ہمراہ لچیا پہ گوشتی ہمراہ ذریعہ نقصان دا لچیا پہ اے جن دفعہ باور ننگا، اے دے بسم اللہ کنا ہمودا روگا۔ ہمودا کروگا دیتی مار میں دومی ادا سری مزائیں دے دا نشتی، اوشتی دا تائے دا نشتی، اوشتی اتا نند دا مطلب نند کا قسم پدا دیاں۔ آ یکی تو کسائیں برات دنیا است ہمودا آ مرد ورگا، چرگا، ہما جوا، ہما لائیوا، ہما یک منت کت، آ ید پدا ہر شش مشتا۔ کہ مچے کار آتکاں، تانگو روگاں، تانگو نہ روگاں، اے دیوانہ شاہ من اتکاں۔ خیر دا، اے دوئیں برات نشتگاں ہمودا۔ مزن اولا نشتی، یک سائیں دتکو نشتا۔ ایشا دا ہما مطلب جوا، جنگا، ورگا، چرگا، دنیا ارجین گون ات، ایشا پر شمشتا ہر شے۔ ایرگا وقت گزرتا، مہینہ ہے، 2 سال گزرتا، وقت دومی نمبر دن اتکاں۔ ہما کل اکسائیں کست ہما یہ گوشت، بس منا دا اجازتا۔ مر ما ادا گلد پولا ہمیں سونے مرگا دے کاراں۔ بادشاہ ارشتی با آ ترا جو پوہ تھا سرے اللہ تھا ہما شتگاں دانی مطلب یک یار 6 مہینہ بیتا، یک یار 3 مہینہ چیار بیتا، ہما دوئیں نگڑتگاں دانی۔ ترا وے مرگا پولا ارشتی با، لیکن ما گوشاں من اجازت دے بادشاہ خیر دوست دنے ارشتی آ کہ من دوستی بچہ تھا ہما شتو دانی گار ایشی دیم دیا۔ بادشاہ ارشتی ترا اجازت ہے۔ بادشاہ اوریجنل دنیا پرتو داتا یا گھوڑا ہے، اشتے ایشاں زیرتا دے برا۔ امن امان زیرگئے، تی زامات زیرگئے۔ بسم اللہ کنا گھوڑا زور بیا پندا کرگئے۔ ساگی دا قصہ کٹن کہ اے مرد پندا چیرا نام ساگی اندات کا ساگی جن مردا تریٹھ پول کے اشتے تانگو رگا اشتے اما مرگے رگا مرگے پولگا۔ لیکن تک ہے اشتے اما جنی ہاں۔ گوشتے ٹھیک ہے جنی ہے تا۔ گوشتے بلی تو مرگا پولگا رگا ٹھیک ہے، لیکن اے دانی اگا ہلک وشونی، اے دا تو دیم روے۔ ہمے دا دکھ ہے کوٹی، دومی ہچ شے نیست، ہما دوئیں کوٹی اندرا یکے نوخیں کوٹی ہے، ہمائی اندرا ناچ ہیں، گانا ہیں، کنجری ہیں، ورگ ہیں، چرگ ہیں، مزہ ہیں۔ او لیکن استنی یک کوٹی است، ہما بر ہیں، اور کانے کوٹی ہے، بر و بائے مانے تا ہما بر ہیں کوٹی ہے، یا مردی است شفا رہا، شفا گزار۔ بانگا پگڑے در کتگ یار پلشتگ پر تھی مرگا پول۔ اچھا، اے مردا جنار گوشے، ٹھیک ہے، جن تار گوشے، ماہ میرے۔ ساگی دا اے مرد، ساگی تے پندا کرگا، پندا کرانا مودا پیدا گا دیتی حالا باقی دا دو کوٹی ہم۔ یک کے بر، یک کوٹی اندر ناچ ہیں، گانا ہیں، تو ورگ ہے، چرگ ہے، سر مزہ ہیں، عیش ہے، سجی ہے، کباب ہے، جوا ہے، شراب ہے، سٹو کوٹے سے لیکن استنی۔ یہ برے دلا سوچتی، ہمودا رما کرتا دلا سوچتی، یار جنی یا غائب آتے آئیں، یک منا روک تا ہمودا مر رہا۔ یار بیا کہ ما ہمودا نہ رواں۔ اے مرد صفات تھی، ہما برے کوٹی اندرا گزار گئے، ہما کہ جندا ورگے چرگے کمیں باز گون تھی۔ تھی ہما یا ورگے چرگے ہمودا گزار گئے۔ خیر دا اے مرد تھی شفت ہمودا گزارتا، جی بانگ بیتا، بانگ ہمر ساگے تھی گھوڑا زور بیگا، بسم اللہ کنا روانہ بیگئے۔ اے مرد پندا کرا ٹکر اک دے مات کا ساگے جن مردا تریٹ تا، جنا پول تھوڑ سے دیا لگشتے ما ہما برے کوٹی دو شیر ایسا نی بانگے درکتو ساگے روا عمر کا پولگا۔ گوشتی تا جوانک تمی گوشتی کتے او کہ مطلب تاں کوٹی نشت گئے۔ نی تو برے تھے مرگا پول اشتے من نے روگا دساں تے گوشتی تے گتو اور کہ تب بلی مسلمان چی سو گئے تو من ڈسی۔ گوشتی یار تمے کہ مطلب گوشتی گتا نی تم تمے یار ہے۔ او من تیار ہاں تمے یار ہے، نیڑے بیا مطلب مرگا نشکاں تیاں۔ اے من ڈستا جن تک مرا مرگے نشکا دیتے۔ مہربانی ہے گوشتے جن شگئے ہما مرگ استے اے درا دو مہینہ پندا دیما یا بادشاہی استے، ہما بادشاہ کو ہمیں مرگ رہا گئے۔ اور ہمیں مرگ ہما بادشاہ ہے۔ گوشتی دو مہینہ پندا ہے، گوشتی بھلے کہ دو مہینہ پندا ہے۔ جن شے گوشتی بلے نیر گئے کہ دو مہینہ پندا ہے۔ نی تمے گوشتی کہ تا تمنا بیتے دوست۔ تا ہمیں دو مہینہ پندا جرائم تا مورو پجے۔ اور نی کسا ارگے کہ نی تا بیا مترا براں۔ گوشتی تمنا برے مہربانی، گوشتی بل تی گھوڑا ہمیں دا، اے مڑ گھوڑا تا موبائل لگا۔ جن شے ہمیں دستان چکا دستا ایر کئے، مر دستان چکا دستا ایر کئے، چم پٹ بوٹا جنا بوتا ہما بادشاہ پجیتا۔ گوشتی اے بادشاہ یہ نی برا، گوشتی نی برا تا صحیح۔ جنا گوشتی نی ترا ہمیر گرو لوٹ ہے، آئی سونے مرگے ترا نہ آتی، لیکن نی گڑے من گوشتی نی چوک کنگے، گوشتی نی مرگ دزگی۔ گوشتی ٹھیک ہے، دزنی صحیح، گڑے جن طریقہ ہے، مطلب چے طریقہ دزنی ہے، من لوڑی تا مطلب وہی دزگا واسطے۔ جنا گوشتی بھائی نی تا جک مطلب نصیحت ہے کنا، گوشتی ڈس۔ گوشتی تا مرگ دزگا روائے، مرگ وٹا روائے، دو پنجرہ ہے ربی، یکے سونے پنجرہ ہے، یکے سدارے پنجرہ ہے۔ ہما مرگ اگر سونے پنجرہ ما مخاں، ہما دارے پنجرہ ما کا زیر بیاری۔ اے مرد ٹھیک ہے، جنتا جک من رواں۔ اے مرد چکا رکھنا، بسم اللہ کنگا۔ ہما روگا، ہما مرگا روگا پج گئے، مرگ کے دیتے واقعی مرگ، واقعی ہمار کا جنا نشت نہ کنا، ہمار کا تو سونے پنجرہ ہے رے۔ یا سونے پنجرہ ہے رے، یا کہ دارے پنجرہ ہے رے۔ ایشی ءَ دلا سوچتے یار، سونے مرگ، سونے پنجرہ اندرا کہ زیراں برانی تے بی یا لئے، سونے مرگ داریں پنجرہ اصل ٹھاک آتے نے۔ جنہ تو گوشت خیر میں ایشی براں سونے پنجرہ اندرا۔ اے مرداں وہ مرگ زرتا سونے پنجرہ کہ ماکتا جی، سونے پنجرہ ماکتا ڈکان داتے مرگ آڑا تراڑا ٹا۔ مطلب مرگ کہ بولی تھی، مطلب پنیچا ٹاڑا تراڑا ٹا، وہ نزدیک چ نوکر چاکراں اے وٹا وٹا چار وٹا محلہ اندرا کھڑ بیتے، دوزڑے دوز، دوزڑے دوز۔ اتکو چپکا تو مرد گوشار گتا دا، اے مرد گوشا گتا کرو کنا تو بادشاہ کو، بادشاہ سلامت ہے، وہ مرگا دز گئے۔ بادشاہ دز دز بچتا اتکا ہمیں مرگا دزگا جنیشیا۔ اے مشکے بادشاہ سلامت منا جنی نہ مند فلانا بادشاہ اور فلانا بادشاہ بچاں۔ اے مرگ منا ضرورت تمام ہے، است کو مرگا برگا تھا۔ گوشتی خیر تنی گوشا ایک بادشاہ، بادشاہ بچاں مرگ ترا ضرورت تا برگا تھی، ترا حق تا مرگے پول کنگے تا پول نو تا ارنگات کو دزیا کنگا تھی، خیر نی ارگے است تا یہ طریقہ یا۔ لیکن نی مترا مرگا مرگا ندیا، میں یہ شرط ہے۔ گوشتی بادشاہ سلامت جی حکم آگتے چی شرط ہے؟ گوشتی میں شرط ہمیشہ فلانا بادشاہی ہے، ہما بادشاہی مطلب یہ بادشاہی ہستے کہ یہ ہما بادشاہی نام اش ہے۔ فلانا بادشاہی ہے، مطلب میں نام ایک سلطان بادشاہی ہے۔ قصہ اندرا میرا نام پیدا کرا سلطان بادشاہی ہے، برا ہما بادشاہ ہے، سونے گھوڑا ہے نا۔ ہما سونے گھوڑا اگر منا دائے مرگا بر۔ اے مٹھا ٹھیک ہے۔ بانگ بیتا بانگا مر ساگی دران گتے گھوڑا ہزار بیگا درک پگا ٹکرے دے ماشتا ساگی جنگا آتکے۔ جنہ اشتے دائے لا اشتے ہمیں ہمرگا مترا گرائیں تا اشتے مکہ ترا روکتا۔ تو مرگا سونے پنجرہ اندرا ما مخاں دارے پنجرہ ما کبیارا۔ تو سونے پنجرہ ما کنی مصیبتا کپتگئے۔ نی پخورا گوشتی، نی تو سلطان بادشاہی آ، ہمو بادشاہ کو سونے گھوڑا ہے جکتی، ہما گھوڑا کاراں، اے بادشاہ ہر دیاں ہما مرگا زیراں براں۔ جن شہزادہ ہمے سلطان بادشاہی تنا ما کرگا، ہمے بادشاہی دے درتا ہے، انسان کو برو ہے، تو مطلب 2 مہینہ پند مانا کھائیں۔ نی بیا ترا ہمودا برا پجے نا۔ اے مٹھے ٹھیک ہے، من سائی گھوڑا در کا بنا رکھو، مطلب جن دساں چکا دست تے چم پٹ بوٹا جن بوٹا، ہما بادشاہ شہرا پجے تا۔ گوشتی، اے بادشاہ شہر ہے، اے بادشاہ، آ بادشاہ بلڈنگ ہے، ہمے بادشاہ بلڈنگ ہے، ترا ہمے گھوڑا راہ ہے۔ لیکن نی تہ برو گھوڑا بیار، لیکن نی گھوڑا بیار ارگا۔ کہ تا ہمودا برا گڑا گھوڑا سنجے ربا، یکے ربی، مطلب پوستا والے سنجے، مطلب پوستا تری، مطلب بند وٹتا تے ہر طریقہ ٹائیں تے پوستا نی سنجتا۔ یہ طریقہ تو منا خبر نہ کہ مطلب چونکہ کلی ٹائیں تے ہمے طریقہ ٹائیں تے، یعنی ہر طریقہ ٹائیں تے مطلب پوستا سنجے رے۔ یکے رے سونے سنجتا، ہما سونے سنجا نواں، ہما پوست والی سنج کستے، ہما سنجا زیر گھوڑا چکا لڈ گڑ زوار بی بیا۔ اے مٹ میں ٹھیک تھے۔ اے مرتم تا لکھانا چپانا سائیڈ یا درک پنشتا، گھوڑا کو پجتا۔ دیتے ہر کے واقعی دمر کا دو سنجے رے، یکے سونے سنجے، یکے استے پوست والے سنجے۔ دلا کپتی یار سونے گھوڑا لڈاں کے پوست والے سنجا سر مزہ چنگا بیا کے چھے لڈاں میں سونے سنجا۔ ایشی جی سونے سنج کے لڈ تھا گھوڑا آڑا تھا ہندو سجو سر مالا تندرا، شور کنگا سر مالا سجو زڑتے سرا گورا آڑا تھا۔ آتکو نوکر چاکر واٹا واو بیتا چارے واٹا گھیرا ڈسے آڑے دزے ڈے دزے بادشاہ سونے گھوڑا برگا۔ اے مرد کو گتش، ساگے مرد گوشا گتو کہ روکنا برتش کو بادشاہ، بادشاہ سلامت دزے گتے سونے گھوڑا برگا۔ بادشاہ اور سستی رے دزے دزے بچ، تات کو میں سونے گھوڑا برگا ہے۔ اے مرد ساگے مرد کے سودے بادشاہ سلامت ما فلانا بادشاہ بچہ مندے یا بادشاہ یا میں سونے گھوڑا تی برگا، لیکن میں اسے کاری میں برگا تھا نہیں۔ او ما پہ دزی ءَ نہ برگا تھا نہیں، پہ لنگڑے ءَ نہ برگا تھا نہیں، نیک من لنگڑا نے چیئے من اللہ داتے گنجے۔ ما ودے بادشاہ لیکن میں کاری ہے۔ گوشتے تے کاری ہے تو ٹھیک نہیں، مت دفاع باورا کنا کہ تدے بادشاہ بچہ شہزادے ہے تو نہیں گندگا دے، مطلب شکل ہے شہزادہ ہے تو دزی چنی ہے۔ لیکن نیڑے ایشی برے تو میں یہ شرط ہے چو ندی نہیں گوشتے حکم ما کام۔ امڑ اگا دے اگا بادشاہ نہ مگرے، گوشتی فلانا بادشاہ اندر ہے، مطلب بادشاہ جنکے ہما جنکا بادشاہ کا بیر منا دے تا ہما یہ گھوڑا بر۔ اے بادشاہ سلامت شرط منا قبول ہے۔ اے منا مدر ساگی تر کھوئے بیگا تھا، بادشاہ کے، مطلب، خدمت کنگی ہے، چاکرداری کنگی ہے، مطلب، ہما تے بردار ورائیں تے چرائیں تے بیگا رہتا، مدر بانگ بھی تھا، بانگا ہے، ساگی تے تر بھی گئے۔ اے مرد بانگا ساگی تر کتا پندا گرانا، جیرانا ساگی ٹکرے کے دیما آتکا، ساگی جنگ آتکو ٹکر دے، اس تے دے اللہ مترا گوشتگ تا میں پوست سنجا ایر کا گھوڑا چکا تڑ سونے سنج چیا پیر کا مترا گوشتگ گتگ بھی ہے۔ گوشتے یا جن صاحب نے غلطی بھی تھا یار، میٹھا کہہ رہی ہے کہ نی اگا دس طریقہ، گوشتے یا نی اگا طریقہ چترا چیڑ اساں کہ ہمیں بادشاہی کہ مطلب ہمیں رانی کرا گئے، ہمیں دے بادشاہی جیسا کہ مطلب 2 مہینہ پندا 1.5 مہینہ۔ تا تا پھر پوچھتے نے بترا برا پوچھے نہ مردا ساگی جن مردا زیر گئے، مطلب دستا دستا اڈان گئے، چم پٹ بوٹا جنہاں نے کہ مطلب واسطے ہچ ملک علاقہ دیر نہیں ہے۔ گو چم پٹ بوٹا ہے، مطلب ساگی بوٹا، مطلب پوچھے تا گوشتے یعنی آ بادشاہ ماڑی ہے، ہمیں رانی راہ گئے۔ لیکن ترانی رانی اب نہ روگی۔ اے بادشاہی مطلب محل وٹا یا تلا ہے نہ سوئمنگ پول ہے، جو کہ مرشی گوشنتے وٹے میں تلا جان شودگانی گوشتش۔ ہمیں رانی کے جان شودگ جی اتکو تلا پوجتا بس ترانی دستا گر چک۔ اے دا منے تانی بیر پوجے نی دیما کار میں یہ گڑ مطلب براں۔ اے مٹھے ٹھیک ہے، اے مڑ ہمودا رو رانی کے اتکا تے مڑ رانی دستا گر چک شو جس۔ قدرت خدائی بھی رانی اگ جی اے دی تھئی، ایشی اگ پیار بھی تھئی۔ ایشی اگ پیار بھی تھئی، محبت بھی تھئی، رانی اور سوچتی بری نی ہمیر کا تم شم برائے۔ تا گوشا کہ جز لیکن من جز کا تیار ہن، منن ترا کو پیار ہے۔ ترا سل دیتی ہے، منن ترا کو پیار بھی تھا، لیکن نی ٹاو کر کہ نی تا جز میں ابا گو۔ ہمودا رو مطلب تمے ابا میں سانگا لوٹو سل سیر کنگو۔ اے مٹھے ٹھیک ہے۔ اے مڑ رانی ارتی کی سوا چنے دے، اے مٹھے ٹھیک ہے۔ اے مڑ ہمودا سٹانا رو گئے۔ بادشاہ مالا تا جی پوچھتا، بادشاہ دیتے علاقہ ای ترگے فقیرے، مطلب میں جنکا پجیا، مطلب شہزادی ہے کو دستا دست نہیں پیدا گئے۔ بادشاہ حکم داتا نوکرا اشتے گرے مشیا آخان فادے تے ہمیں تارگے مردے کہ مطلب بادشاہ نی پجیا پیدا گئے نا۔ ایک گتا چار مئی ڈولے لہورا دا مردا دوست ہے تراکے تا کرتا گوشا کہ تو کہ روکنا بادشاہ گوشتا اے مردا بادشاہ گوشتا بادشاہ سلامت تئی جنک منا ضرورت ہے۔ بادشاہ اور سرتی تے انسانی ہے گنوکے جانورے اچھی ایک تے جن مئی جنک ترا ضرورت ہے، مئی جنک امر گئے مالک نے نا یا ککڑی چوری ہے نا یا مطلب میں کوہ زرے نا کہ مطلب زیرہ دینے دا ایشی تبری۔ امی جنک کے گوشتے بادشاہ سلامت ہوا تے ٹاک تے بالکل صحیح لیکن منا ضرورت ہے۔ گوشتے انترا کہ ضرورت ہے گڑ میں شرط ہے گڑ تی جنک ترا دیاں گوشتے حکم کا۔ گوشتے من کرے بلڈنگ ٹاہیں تا، مالات ٹاہیں تا، لیکن من یہ شہر چاریں وٹا است کوہ۔ اے وٹا میں شہر وٹا وٹا دومی بادشاہی است نا۔ میں بلڈنگ ٹاہیں تا نی، لیکن میں نی بلڈنگ گندوخ کس نیست۔ ہمے کوہ ہٹاں تا آں وٹا آں بادشاہ ظاہر بی، اے وٹا میں بادشاہ، آں بادشاہ گندی، آں بادشاہ میں گندی۔ تا میں نیامی کوہ ہٹاں تاکہ میں بلڈنگ بلا آں بادشاہ ظاہر بی، گڑتر مسی جنکا دیاں۔ اے مٹا ٹھیک ہے، اے بانگا پکوڑے در کوہ لوزار بیارو، کوہ پجگا ایشی سجو روشا چنگ تو، رنگ تو، سنگ زڑ تو، دو سائے چار چول درا چول داتا۔ نی کرے دا کوہ، نی کوہ کئے زڑتا کہ مزائیں کوہ یہ بوٹے نا۔ بیگہ پر چران جنک اتک ماری آرا گن سنگا ڈو، گوشتی یار مترا گوشتگ تا آیا اندر ہوگا، میل اندر ہو کلے ذلیل بینی اندر ہوگا، اشتے نے میری اتک سنگا ڈوگا ہے نا۔ گوشتی جن میں سا غلطی بھی تھے، گوشتی تیری سا غلطی تو باز بے خیر نہیں، یہ غلطی ترا معاف ہے۔ نیر گئے کہ نی تب رو وتی ہندا بے وپس۔ بانگا برو بادشاہ گوشت کہ تئی سیر تیاری ءَ کن، باقی نی کوہ جانی من جاناں۔ اے مٹے ٹھیک ہے، بانگا بادشاہ کو بیا چرے ادا کم تر کوہ ظاہر نبی۔ اے مٹے ٹھیک ہے، اے مرد ہمو گرد پہ الگ تھا تے کٹا چکا وپس گئے، جنانی مطلب ہچ کار دیر نے، جنہ مطلب جنہ تیار گوان جتا۔ ہما کوہ چلو اندر زرتو میرے گار کتا، مطلب مٹائے تو اشتے اگی پٹی کل کتا صاف یا برابر۔ بادشاہ کے بانگا کھڑ بیتا مدر۔ بادشاہ کے بانگا کھڑ بیتا وتی مالات تا دیست، الے لے آں علاقہ آں وتی بادشاہ ظاہر کو، بھئی بادشاہ یا میں مالات ظاہر ہے۔ آں بادشاہ مالات تارا اے نیامی کوہ ہم کرے بٹے یا میں مطلب مرد کو 2 سالہ، 3 سالہ، 4 سالہ کارا کنا تھا دانی مطلب کوٹا کدی سنگے زڑتا درا نہ ہوتا ہے۔ ایشی علاقہ یش فاندرا کوہ زڑتا۔ اے مرد شاید کھڑ بیتا وقت کئی مرد ہے، بادشاہ سلامت نہیں ٹاو کر نہیں تا وتی زبان آفات ہے۔ تو وتی وعدہ و قائم بیتا، تئی جنکا منا دے، تئی وعدہ مطابق من کوہ ہٹائیں تا۔ بادشاہ شے بری مئی زبان متی جنکا ترا دیاں، لیکن وشی باوجود پیشا تو منے ٹھاؤ کیا حالت ہے۔ اے مٹے جی بادشاہ حکم کا۔ حکم ہے نئے عرض ہے نا، تمنا ہمیں کر حالت ہے کہ تا ہمیں مئی مطلب ہمیں دا مرد کارا کرگا۔ 2 2 سال بیتا، 4 4 سال بیتا، مطلب 200، 300 مرد کارا کرگا نا۔ دانی مطلب ہمے کوہ یا اد سائیکل زرتو درا نہ گوستش۔ تا یش فاندرا ہمے کوہ سجو زرتو درا تان رکھتا۔ اے بشر سے بادشاہ سلامت ٹاؤ کر رہے کہ تنی ہما کسا بل دیکھ مار کے کتا، مطلب مئی کار تمنا شرط بس بھئی تو کوہ سائیڈا کرنے، ما کوہ سائیڈا کتا۔ نی تو وتی زبان رافا دے، تو وتی جنکا منا دے بس۔ دیما آ کار مئی مار طریقہ اختار گئے کتا یا نہ ہوتا۔ مطلب کوہ سائیڈا کتا تئی مطلب شرط پورا بیتا۔ گوشتی تا کہ حالا ندی ٹھیک ہے، میں شرط بالکل پورا بیتا۔ اے مئی جنک تئی ہے۔ گوشتی مئی جنک تئی ہے۔ تو بری اے مرد مائی سنگ کنے درکپگیں۔ پندا گرانا، سفرا گرانا، چیرانا۔ اے مرد مائی سنگ کنے درکپگیں مدرا۔ پندا گرانا، سفرا گرانا، چیرانا، مردے ما آتکا، ٹکرے اک دیما آتکا، مطلب جو پندے دیما کتئی۔ اگا آتکا ساگیں جن ٹکرتے، جن اشتا دائلا، اشتی دا آرتوں۔ گوشتے، ٹھیک ہے، آرتے جوانے۔ نیڑے بیا شاگی سر زیرا براں۔ و گھوڑا والے بادشاہ کو پجے نا۔ چکنے دے ما سفر سے 2 مہینہ آتا، 2 مہینہ پندہ نہ گنے۔ گوشتے، برے پجے نا، تی مہربانی ہے۔ اے مردا زیر گئے نی جن۔ جن شے زیر گئے دا بالا کر گئے، مطلب ملٹ دو منت کا چم پٹ بوٹا گو۔ جن ءَ پتہ ہما بادشاہ پجتا، اے مرد ہما پجتا، بادشاہ سلامت ہما رانی ءَ تہ گوشتا ہما بادشاہ جنک اش نی بیار من گھوڑا دے۔ بادشاہ تی نوکرے چاکرے گوشتے چہ بیار گھوڑا دے، جی گھوڑا کرتے من در داتئی۔ ایک گھوڑا زوار بیتا درج تو رانی تو پدا زوار بیتا گھوڑا گوشتے، بادشاہ چک گھوڑا۔ ایشی ءَ جتا کہ گھوڑا لٹاں دا سونے گھوڑا یا مطلب دومی گھوڑا نی پجگا سلائی جرات نیست ہاں یشفا اندرا مطلب یہ گھنٹہ اندرا لے چکرے منزلاں سفراں چیر گئے۔ گھوڑا ہمیدا زرتا کہ اسپیڈ پدا چڑھا ہے، دنزا دوڑا جٹے تو کوشش کر، لیکن نی اے گھوڑا پج سکائے بھی۔ ہمودا کہ باقی گھوڑا گل چار شپا پندا کتے، ہمودا یشفا پندا کا، یشفا پیشہ رو پجی تا۔ خیر، اے گھوڑا درکتا۔ جوائیں مطلب تے وہاں سپیٹا گھوڑا کے گتا، مطلب وہاں روشے پند تے یا 2 روشا پندا یا 10 روشا پندا، مطلب یا 5 روشا پندا، ہمیں کرا کشتا تا دیم الشکا ساگی دیتے جن جکتے ہیں۔ جن اشتے دنی بیا ترا برا پجے نا۔ جن ساگی اے مر زڑتا گھوڑا پجیا، مطلب چم پٹ وٹا اٹھتا تو تا مرغ والے بادشاہ کو پجے تے۔ اے مر سودا پجتے اٹھتے بادشاہ سلامت اے گھوڑا ہے، نی مرا مرغا دے۔ بادشاہ گوشتے تھی نوکرے ارا وزیرے مشیرے اٹھتے برے مرغا بیارے۔ جی اتکو مرغ کے مرد تو پجے تے مرغ اکتا بال سدے اتکو مردا کوفگا چکا نشتے اٹھتے چے گھوڑا ہے چے مطلب دے بادشاہ را مرشی اور بعد من دتئی ہے گھوڑا تئی ہے رانی دتئی ہے چک گھوڑا۔ اے مردا ساگی جدا کہ گھوڑا لٹ ساگی ہما بادشاہ درکتا۔ ہما بادشاہ در کتا مردا مرگ زرتا ہما سونے گھوڑا دستا کتئی، مطلب ہمودا بادشاہ جنک دشت آرتئی نی مرد در کتا۔ مرد در کتا ٹکر یک ساگے دیم آتکا ساگے جن جکتی، جن گوشتے ادا الا، گوشتے آرتو مرگ دے، گوشتے مرگ آرتے ٹھیک ہے۔ نی اگا است ساگے 2 مہینہ سفر ہے، نی بیا ترا 2 مہینہ پندا براں پجینا ہمودا مطلب زرتا۔ اے مردا ساگے جنا زرتا چم پٹ بوٹ آرتا ہمودا ایر کتے۔ جنا گوشتے بیلی نی اللہ حافظ، گوشتے اللہ حافظ تستے۔ او تمنا مطلب اکرے تو رکھتگا، تمنا اکرے بڑائی داتگا، ساتھ داتگا، نی تو حکم کاں کہ من تئی واسطے چے کتا سکوں۔ جنا گوشتے تمے واسطے کارے کنے، گوشتی آ، گوشتی اے گر تیر کمانا، ایشی تیرا پر کا جمے سینگا ر بلا من براں۔ بادشاہ چوروا گوشتی بیلی جن تم مئی مطلب دوست بیتگا، سنگت بیتگا، تمنا اکر بڑائی داتگا۔ او اکر کارتے نی مت رگڑتا کشاں تان کا تیر کونے جانتا تم برے۔ بلی تم مئی دوست ہمیں کار مئی نسا نبی نہ کہ مطلب کشاں اور نہ کہ ترا ہمیں صلاح دیاں کہ تم بر دے صحیح۔ باقی تی ہر کے کارے ہستے حکم کاں۔ گوشتی بیلی گڑا اے کہ تم مطلب صلاح نہ دیگا ہے، ہر کہ منا نہ جنگا ہے تو ٹھیک ہے۔ لیکن گڑا دومی نمبر ٹوک ایش ہے کہ تا یکے تا مردوں مطلب اولا نصیحت کن، تا مئے ٹوک نہ منتگا، نی مطلب نصیحت کنا گوشتے جی۔ گوشتے تا برد وتی بادشاہی تانی کسے مردمے پھاسی پیدا بیتا، ہمائی بارو خرچہ مکاں، ہمائی بچائینگا واسطہ۔ اور دومی نمبر مطلب تا ہر دیا کہ روایت تے بادشاہی تانی برا کوئی کوہ کناری تر نند نہ۔ مطلب کوئی کوہ کناری تر نند نہ۔ مرد گوشت ٹھیک۔ اے مرد در کتا دیما کتکا ہما دو کوٹی کتکو پجتا دیتی ہمودا رش مخلوق ہجوم باز درا مرشی جکتی۔ دلا کپتے برو پولا کنے مرد تے گھوڑا دے گون نے، رانی دے گون نے، اور گڑتا دار چنگا دے آواں، سونے مرگ دے گون نے، مرد کو ہمودا کو پجتا۔ پول تے اے مردے درا مردے جکتی گوشتے چے رش چے ہجومے، گوشتے دو مڑ اتکا۔ او گڑا جوا لیب کتگ ات، زر گون ات، وتی تہ برائینتگ ات، گڑا پور زرتگ ات اش۔ ہما دے برائینتگ ات، پوراں جوا بلا برائینت اش۔ نی ہما مطلب ہر کس یک پور داتگ۔ نی ہما مشکا ما زراں دئے، ایشاں پہ دئیگا زر نے، نی ہما زرانی بدلوئی ہما دوئیں مرد را پھاسی ءَ دئیگاں۔ ایشی دلا فوراً شک کپتے، گوشتی ہمے پھاسی ءَ دئیگاں، ہمے دوئیں برات باں، اے ہمے دوئیں برات مطلب اے دات مزائیں۔ ایشی اتکو دیتا، گوشتی یار واقعی من مزائیں دوئیں برات اتاں۔ ایشی آں مطلب دنیا مڈی تو گون نتی، ایشی مطلب آں پول تک بیٹھ چکر دنیا آں ڈس بے، میں کر زر ایش جوا برائینتا۔ یہ مزران دیگا ما پھاسی دے، گوشتی بھائی ہما زر مشورہ دیاں۔ ایشا پھاسی بلے۔ آں گوشت تک زراں دے، ما ضروری کشگی تنیاں۔ اے مردا تے دوئیں براتانی مطلب پوران دے گئے۔ گردہ برات گلا سنگا کنے گوشتے عجوزے۔ برات گل دے سنگا کتا، رانی زرتئی، مرگ دے زرتئی، گھوڑا دے زرتئی، در کتگا مطلب برات اولا ایشی مطلب دریا تک مطلب چو بنی تا تھا کہ بادشاہ دے مردنا ما وش نے، برات گل دے وش نے تھی، براتاں درا کپتا بھئی نی اے کہ مطلب سونے مرگا دے برگئے، بعد سونے گھوڑا دے برگئے، اور ادار چنگا اے دے مطلب زالے دستو برگئے۔ ہر کہ اے سسٹم مطلب ابا کہ دیتا، تا ابا تا مطلب میرا دیشی دا بادشاہ مزائیں۔ او بادشاہ حقدار دیشی کہ من خالی سونے مرگے گوشت ایشی سونے گھوڑا آرتا۔ بلے نی اے رکو کہ نی ایشی ڈائے کنو، ایشی گار کنو۔ دوئیں براتاں ہمے صلاح کتا دیما اتکاں، پندا کنا دانی تھی بادشاہ کمے مطلب پندا دیر اتاں۔ برات گلا گوشت ادا نی ٹھوکر کے من تگو نی اندے نی دو سائی کنو، گوشت یار ٹھیک۔ نندو درشک ساحل کموت کو نشتا درشک وٹا کوہ دستے ہما مائی اور گھوڑا مرگ ہمودا مطلب ہما سا نشتی آں وٹا چکنے ضعیف ہے۔ آں وٹا نشتی آں اے لشکر اے وٹا ہما کوہ کندی اتکو نشتگم۔ کوہ کندی کہ نشتگ ات، آں دوئیں برات نشتگ، بنا ایشانی پیشا دی جن والی نصیحت کس یاد نہ بوتا کہ ہما زر داتا عمر چڈائیں تک دی برات گل۔ نیگر تو اے دات کا اے نصیحت دی یاد نہ کرے کہ جن اشتو کوئی کوہ کندی نندرا، اے مر روگا چرگا کوہ کندی بیگا نندگا برات گل بیتا ڈگا نشتا۔ مجال اس بٹ، مجال اس بٹ، ہما دوئیں برات کڑ بیتا دب تش کے دکا۔ ہما اے ہما کسائیں برات اشتو کپتا کوہ اندرا، ہما مردا کہ ہمیں مرگ و گھوڑا اور زال آرتگا۔ اے مردا کپتا کوہ اندرا، مطلب کوہ ہشکا آف نیست ات، اے مردا کوہ اندرا کپتا، اے لشکر مطلب مرد زرتا اور گھوڑا اور مائی سنگت تا درکتا سدے ٹکا دتا اشتا دی بادشاہ پوجتگا۔ بادشاہ کہ دیتا الے میں بچانی علاقہ کہ مت گوشتا خالی سونے مرگا بیارے، شام سونے مرگ دیارتا اور سونے گھوڑا دیارتا، زالے دیارتا۔ بادشاہ پول تشتے دایلا۔ اے لشکر اشتے ابا سلامت ایر گئے قصہ نا بادشاہ سلامت کہ ایر گا مطلب ما اشتگوں گڑا سونے مرگ آڑتا ہے، گڑا مطلب مردا ٹاہیں تو دروگے بستہ کہ اے طریقہ آڑ سونے گھوڑا دے آڑتا ہے، اے طریقہ زال دے آڑتا ہے، مطلب چھنا ہے۔ دروگ بستہ اشکا دروگ قصہ داتا بادشاہ اشتے ٹھیک ہے۔ من تا اولا گوشت مطلب شما کارا مردے ہما دومی گروک اشتگا۔ گوشتی ابا ہما دے مائے پجی ہے لیکن مگر تو پیدا گا تو۔ مئے رندا رسترے کپتہ گڑا ما پدا در کتو ہما رسترا وارتا۔ بادشاہ مطلب اودا باڑا چنے تے اشتے نے وارتے تے نے رسترے وارتا نشتا نی چونا کنے ہر کسا مرگی ہیں۔ او بادشاہ دا بازی تے بچان ناما خوش بیتا، اے مڑو کواں درا کپتے نی نے ایشی یاد دا کنے چیئے وقت گزرانا، ٹائم گزرانا، مطلب مات۔ گڈا مات ہے مطلب مرگیں جگرے ایک بچانی چکانی واسطے، اولادانی واسطے گڑا مطلب کلی نگاہ گندی۔ چے گوشاں کدا مات مات ہے۔ بادشاہ زادی جائے جائے مطلب تی بچہ یاد کاں گریئی پدا ہما کسائیں چوروگا۔ ایرکا دا وقت گزرنا جنی ارشا گزرتا کم علاقہ چرنا ہمودا کاتکا ہما کوہ کاتکا مار دیتی کوہ اندرا گند میں یار نا۔ اے مردا پول تشتی ادا الا۔ تا کوہ کندی وقتی اندرا مطلب گوشت کوہ کندی نندنا مرچی کوہ اندرا کپتگا نا۔ نی کر وقت بیتا ویلا ورگا ہے۔ گوشتی یعنی ہما تباکی است لیکن نی مہربانی منا کش گوشتی نی مترا ناشا۔ تو دگا مترا یار کتا تا میں یار ہے مترا ایکر چرا مترا ایکر مصیبتا مترا نصیحت کتا تا نصیحت نہ من تگا ہمیں باوجود مترا مصیبت جا چڑھائے تا۔ لیکن نی مترا آخری نصیحت تا میں آخری نصیحت من نہ من تا تا است ہے مترا گڈا دماغ کے لیکن خیر بیا نی مترا گوشت میں یار ہے نی مترا کشاں۔ جن دستا دراج کرگا اے مردا چکا درا کشے کوہ جا۔ ایشی ءَ سوچیا تئی مہربانی ہے۔ نی من رواں تئی بادشاہی ءَ، من دیا بادشاہ ءَ گوں ترا شے ضرورت بیت ءَ کمک کن، من تئی ہما شے پورا کناں۔ اے کلوڑی تہ جنہ ءَ سوچتی گنوک نی تا مرگ ءَ مر ءَ سوچتی چیا پرسی نی مرگ ءَ روے ترا برات گل ترا گندی ترا خوشی۔ درگہ کہ تپ خیران و ویسا کمبرا کہ ترا بنا پج میاراں۔ او گڑ تا مودا برا مطلب ادا کنا چرانا گڑ مطلب مرگ طریقہ ہے کہ بادشاہ برا تے ابا گو یا تے آئی برو کسہ ودے مطلب گڑ ترا ٹوکن کنا گڑ باور دکنا۔ اور گڑ ترا مطلب تو تے ابا آئی است پوچھتے گڑ ترا مطلب جزا نہ نا۔ نی میں آخری نصیحت ہمیش نے اے بادشاہ ٹھیک ہے۔ ایشی دلا کپتے ایشی یار جن پیشی نصیحت نہ منتگ تو۔ دارن دیا کہ نہ منتگ، اودا مصیبت کپتگاں۔ بلے نی بیا کہ جن اے نصیحت نہ منگی بی واقعی میں برات میں دشمناں۔ اے مردا ہمودا درکتا اتکو جی ایک بادشاہی تھی شہرا تھی بادشاہی اتکو پوجتا مطلب سری نزدیک ہلکے ہما ہلکا کاتکا جی تھی فقیرے جکتی ادا کنگے۔ اے مڑ پہ فقیرا شویا بلی فقیر کس میر کے تاو تھی ہمیں فقیری جرا ہمیں کانے نہ من دے من تھی جرا ترا دیاں۔ فقیرا دیتا میں یہ کانے جر فقیری ہے، یہ نوخیں جری جوڑا میں لگے اس ہاں ٹھیک ہے۔ فقیر لانکے بندگا کشگا تھی جندے جرا دے گا یارا را اے مڑو۔ اے مردم فقیر جراں جانا کنگا، وتی جراں کشگا دئیگا فقیرا را۔ فقیر جراں جانا کنگا، بسم اللہ کنگا، روانہ بیگا بادشاہ گیٹ پلوا، مطلب تھی ہلکا پلوا۔ ایک اتکو بادشاہ گیٹا وتی ہلکا کتکو پجتو، مطلب گیٹا کے اندرا پیتا تا بادشاہ اور بادشاہ زال مطلب درج نشتی اتاں۔ تو بادشاہ کے دیتے لکا فقیرے مطلب پیدا گئے مالا تندرا۔ بادشاہ مطلب عقل دا تھوڑی تو تھان گئے نہیں تا، تا فقیر دے جرات تھان کا بھی بادشاہ مالا تندرا پیگا۔ بادشاہ کرتو رانی آ، بادشاہ کہ دیتا ہما گھوڑا اور بانی اور ہما گھوڑا اور بادشاہ زادی اور ہما مرگ کستا ہما مطلب پیش آئے چکا روش بیتا کہ ہمودا اشتگ اتاں، اے مڑ ہرچی روشا کوہ اندر ہے۔ اے پوچھتگا نئے مطلب ہما بادشاہ جنکا چیئے وارتا چڑھتا، نئے مرگا، نئے گھوڑا۔ نئے چیئے وارتا چڑھتا، مطلب 24 گھنٹہ پریشان تا۔ حال قصہ مطلب اے چی نہ تے، مانی قصہ ودو تے باورن خانا۔ حال قصہ بلا چنے آتے، ٹاوک دی چنے ہوتے، لیکن نئے چیئے وارتا نہ چڑھتا۔ جی ہے کہ اے فقیر کے دیتا ہے، تا آہاں فوراً پجاڑتا۔ ہما مائی دے پجاڑتا، مرگا دے اور گھوڑا دے، ایشاں فوراً پجاڑتا۔ ہما مرگ و گھوڑا دے مطلب کندگا جمرا شروع بیتگا، مائی دے مسکرائنگا کندگا شروع بیتا۔ بادشاہ دیتا ایشاں ای کروش بیتا، نہ چیئے وارتا نہ چڑھتا، چرو مونجاتا، مرشی فقیر دیتا مسکرائنگا کندگا۔ اور ہما مائی ء بادشاہ زال کستا، ہما بادشاہ رانی کستا۔ ہمائی ء کہ دیتا، ہمائی ء پجاڑتا، ہمائی ء مطلب بچہ تھی۔ گڑا مات ء چیشک مات ء دلیں۔ گڑا آئی ء جی کہ پجاڑتا، آ مطلب شتو ہما فقیرا را مطلب بانکر داتے، بچہ را بانکر داتے، درائی تے، تو بادشاہ عقل داتے، ترا گنوخ ہے، تو اوشا ترا چون تا ہمیں مطلب تارگے فقیرے دشتا بانکراں دگائے، اوشتے تارگے فقیرے نہ، میں فلانی بچے۔ رکسائیں بچے۔ گوشتی تہ گنوخ ہے، اوشا ہے، مشے۔ ہاں، میں بچے بیا گندی۔ بادشاہ گت کو نزدیک دیتے، گونے ہوا مردا نقلی ریشے بلائے تھی، ہم لگے ہمان دے پٹو کشتگا۔ بادشاہ کے دیتے، اوشتی بنی واقعی میں بچے۔ بادشاہ ہم پولا کرے، اوشتی دائلا ترا چون بیتا تا، ہاں تو اوشا ترس ترے وارتا، گڑا تان کا رس ترا بچتگا۔ اے مر کل اے قصہ وزیر ادا کہ بادشاہ سلامت اے دا اکرے، اکرے قصہ، اے طریقہ، اے طریقہ، اے طریقہ، ہمیں مطلب سونے مرغ دشتو مارتا اور ہمیں سونے گھوڑا دے مارتا اور رانی دے مارتا، اے مرغا دے پولا کاں یا گھوڑا پولا کاں، رانی پولا کاں، کل ترا ہمیں قصہ ودیاں حقیقت ہے گا۔ گڑا ہمیرگا میں ادا گرا مطلب منا کوہ اندر تو پرے تا گڑا میں ہما پجا مطلب یاریں جنی سنگتے ہما کو گدا چرن آتک میں ہما دوست۔ گڑا منا آتکو بچائیں تو دے ہمائی آ۔ نی میں ارگد لباس کو اتکو یا پوجتگاں۔ بادشاہ گوشت، گوشتے، ہو، گوشتے، یا بادشاہ دا مطلب خوش بیتا، جراں در بیتا، یکے تو بچ زندگی اگر تو اتکا، دومی تو مطلب ہما یک میں ہچی نہ سمجھگا تا، ہما بچہ ہم کرے کارے ایک تو دستا۔ اور ہما کہ من گوشگا تاں کہ میں جوان نہ ہاں، تو مطلب وتی ہونا دے پہچانگا نہیں، بلا ہر گئے ہستا بیکار ڈلا جوان مطلب براہتا۔ ایشی ءَ کہ مطلب براہتا نٹار تک مطلب براہتا کشگا تیاری کتر، مطلب کشگا تیاری چیک تے وتی لے کہ کشت۔ اور ایشی ہم بادشاہ کنا تے بانگا رہا تا ہما جوان کنا۔ بادشاہ چکر کنے ہما مردار مطلب ہما رانی ءَ سر دے گئے۔ ہما رانی کے مردا وارتگا۔ ہما رانی ءَ گوں مردا نکاح کنگا، مردا سر دے گئے، دوم دماما گوں گردگا دار چنگائی دیاں۔ بادشاہی پاگا دے، اے مردار سرا دے گئے۔ اے مرد مزائیں دوئیں براتاں ہما کہ بادشاہ عزت دا ہما دے گئے ملکا نکالیا۔ زی روشا ما دیتا اے مردی بادشاہی آ گو رانی آ تی مرگا گو گھوڑا گو سیر سکھیا۔ ہم کرے دوستاں مرشی میتا میں قصہ ہے۔ اگر میں قصہ شمارا پسند بیت میں یوٹیوب چینل مری ٹی وی ولاگا لازمی سبسکرائبر کنے، لازمی سبسکرائبر کنے اور باقی کمنٹاں اندر تی رایا ضرور دیتا۔ اور قصہ میں کوئی فرمائش کنگی تو شما اندر تی کمنٹ کنے۔ اگر کہ شمارا قصہ اندر تی نام گرگی، مطلب یا نام مطلب فرمائش دے گی، دے کمنٹ کنے، بالکل ہما دوستا نام مت گرو اور فرمائش دو۔ اگر کوئی پسندی والی فرمائشی والی قصہ کنگی، دے ہما قصہ ہمارا ڈستے انشاءاللہ ہما قصہ کنو ماتی چینل اپلوڈ کنو، پچھے میں چینل پر سلاست کہانی یعنی قصہ ہونے والی ہے۔ باقی اللہ پاک میں دوستا سلامت کو خوش کن۔ گردوں ملو نوکے قصہ اندرا۔ اے زارا دوستاں کرو اجازت، اللہ حافظ۔